صبح خیر بینندگان عزیز، شما ویژه گفتاری رادیو آزادی رو از استودیوی مرکزی پراگ تماشا دارید. امروز 12 اکتبر است، ساعت با وقت پراگ 7 صبح و با وقت دوشنبه 10 روز. طول نیم ساعتی دیگر من شالوی گلخوجه در برنامه کنارتان خواهم بود. در این مدت برایتان درباره نتیجه‌های انتخابات پرزیدنتی در تاجیکستان و خبرهای تازه دیگر معلومات می‌دهیم. حالا بیایید ببینیم که کدام موضوعها مطرح می‌شوند. در حالی که تاجیکستان منتظر اعلان نتیجه پیشکی انتخابات پرزیدنتی میباشد، خبرنگاران از کم توجهی ناظران به جریان آوازدهی گزارش میدهند. ناظرای ملی حاضر همینجا بودن، به فکرم اوچسکه دیگر رفتن. روزنامه‌نگاران خارجی به پیروزی امامعلی رحمان در انتخابات پرزیدنتی تاجیکستان شبهه ندارند. و وظیفه‌های اولین درجه برای پرزیدنتی آینده، نظرپرسی رادیو آزادی از ساکنان دوشنبه. دیروز در تاجیکستان انتخابات پرزیدنتی برگزار گردید. برای صاحب شدن به مقام پرزیدنتی 5 نامزد رقابت کردند. هنوز در نیمه اول روز 11 اکتبر کمیسیون مرکزی انتخابات و رایپرسی انتخابات را برگزار شده اعلام کرد. در حالی که برخی از ساکنان از کم بودن شمار رای دهنده‌ها و وجود تقلب در نقطه‌های آوازدهی خبر دادند، مسئولان کمیسیون گفتند معرکه سیاسی موافق به همه معیارها گذشته است. در این باره مولا رجب یوسفی که منتظر اعلان نتیجه‌های انتخابات است گزارش می‌دهد. با گذشت بیش از 12 ساعت از انجام آوازدهی در انتخابات پرزیدنتی تاجیکستان، هیچ یکی از نامزدها و یا ستادهای آنها درباره تقلب در انتخابات شکایت نکردند. انتخابات پرزیدنتی تاجیکستان ساعت 20 روز 11 اکتبر به انجام رسید و مسئولان کمیسیون مرکزی انتخابات گفتند که انتخابات در دایره قانون صورت گرفت. از 5 نامزده که پیشبری شدند، از جمله میراج عبدالله از حزب کمونیست، رستم لطیفزاده از حزب اگراری، عبدالحلیم غفارزاده از حزب سوسیالیستی، رستم رحمتزاده از حزب اصلاحات اقتصادی و امامعلی رحمان از حزب خلق دموکراتی تاجیکستان هیچ یکشان تا حال درباره تقلب و یا یگان حالت‌های غیرقانونی در انتخابات یگان اظهارات پخش نکردند. برعکس دیروز نامزدها در جریان آوازدهی گفتند که به غلبه امید می‌بندند. در نظر است که امروز ساعت 10 به وقت دوشنبه کمیسیون مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان نتیجه های پیشکی انتخابات را اعلان کند. تا حال مسئولین کمیسیون گفتند که ساعت 10 در حضور خبرنگاران این نتیجه ها را اعلان خواهند کرد. انتخابات پرزیدنتی تاجیکستان از ساعت 6 صبح 11 اکتبر تا ساعت 20 دوام کرد و جریان آن را به گفته کمیسیون مرکزی انتخابات بیش از 13000 مشاهدان ملی و 145 نفر ناظران بین المللی نظارت کردند. حال ناظران بین المللی تا حال درباره جریان انتخابات صحبت نکردند، اما مشاهده خبرنگاران رادیوی آزادی در چند نقطه رایدهی نشان داد که حالت‌های تقلب جای دارند. از جمله اینکه یک نفر چند برگه رای را به قوطی آوازدهی پرتافت، حالان که در انتخابات پرزیدنتی هر نفر تنها حق پرتافتن یک برگه را دارد. مولا رجب یوسفی گزارش میداد. انتخابات پرزیدنتی تاجیکستان در شرایطی برگزار شد که حزب سوسیال دموکرات تاجیکستان آن را تحریم کرده، دست کم 2 سازمان مخالفان در خارجه آن را غیر قانونی نامیدند. رحمتالله زویرов، رهبر حزب سوسیال دموکرات تاجیکستان، آمار اعلان نموده کمیسیون مرکزی انتخابات را زیر شبهه برد. او دیروز در صفحه فیسبوکیش با مراجعت به پرزیدنت، کمیسیون مرکزی و مجلس عالی نوشت که معلومات رسمی جهت شرکت 71% رای دهندگان به حقیقت راست نمی‌آید. به تاکید این سیاستمدار ضمن اعلان آمار آوازدهندگان باید ابجکتیوی بود. پایان اقتباس. هرچند کمیسیون مرکزی انتخابات و رایپرسی میگوید انتخابات پرزیدنتی روز 11 اکتبر هزارها مشاهدان ملی و دهان ناظر بین‌المللی نظارت کردند، در بعضی قطعه‌های انتخاباتی حضور کمرنگ آنها به نظر رسیده است. در این باره گزارش همکارمان علیشیر ظریفی را از قطعه‌های انتخاباتی در دوشنبه تماشا کنید که دیروز نواربرداری شد. این участка انتخاباتی رقم 27 دوشنبه است که در آن نه تنها کرسی ناظران بین المللی بلکه کرسی ناظران ملی نیز خالی به نظر می رسید. با وجود این، منظما نومانزاده رئیس участка گفت در اینجا انتخابات پرزیدنتی نظارت می شود و تلاش می کنند به قانونشکنی راه ندهند. ناظرای ملی حاضر همینجا بودن، به فکرم اوچسکه دیگر رفتن. پیش از این 1 دقیقه آمدن شما همینجا بودن. این یگانه участка انتخاباتی نیست که ناظران دیده نمی‌شدند. در участка انتخاباتی رقم 22 دوشنبه در گوشه ناظران ملی
танҳо намоянда аз ҳизби халқии демократии Тоҷикистон дида мешуд. масъулони марказ аз суҳбат худдорӣ карданд ва танҳо нозир аз ҳизби халқии демократӣ назари худро дар бораи интихобот баён дошт. рафти интихобот бисёр фаъол гузаштост. шахсоне ки бениқоб буданд бо ниқоб таъмин карда шуд. фосилаи байни нафарон риоя карда шудааст. ҳузури камранги нозирон дар бархе аз участкаҳои интихоботӣ дар ҳолест ки ба иттилои комиссиони марказии интихобот ва райпурсӣ беш аз 13 000 нозири миллӣ ва зиёда аз 140 нозири байналмилалӣ интихоботи президентиро назорат доранд. мақомоти Тоҷикистон ва нозирони кишварҳои иттиҳоди давлатҳои мустақил дар гузашта интихоботҳои раёсати ҷумҳурии Тоҷикистонро демократӣ ва мутобиқ ба меъёрҳои байналмилалӣ арзёбӣ карданд. аммо нозирони кишварҳои ғарбӣ аз ҷумла созмони амнияту ҳамкорӣ дар аврупо ҳамвора гуфтанд ки ҳеҷ яке аз интихоботҳо дар Тоҷикистон шаффофу одилона ва тибқи меъёрҳои байналмилалӣ нагузаштааст. бинандагони азиз, ҳамин ҳоло ба мо хабар расид ки кумитаи марказии интихобот ва райпурсии Тоҷикистон нишасти хабариро оғоз кардааст ва аввалин натиҷаҳои интихоботи президентиро эълон карда истодаанд. ҳамкорамон аз душанбе дар хати мустақим бо мост. Амриддин, салом ва бигӯед ки то кунун чӣ маълумоте дастраси шумо шудааст? салом шаҳло, салом бинандагони азиз. ман каме пасттар суҳбат мекунам ба хотире ки рафти ҷаласаро халалдор накунам. ҳоло мо дар толори комиссияи марказии интихобот ва райпурсии Тоҷикистон қарор дорем ва Бахтиёр худоёрзода раиси ин марказ ҳамроҳи аъзоёни комиссияи марказии интихобот ва райпурсӣ инҷо дар бораи чӣ гуна баргузор шудани интихобот гузориш дода истодаанд ва гуфта истодаанд ки ҳолатҳои тақаллуб мушоҳида накарданд ва ҳамчунин ҳудуди 10 000 волонтёр аз ҷониби кумитаи ҷавонон ва варзиш ҷалб шудааст дар интихобот. ҳамчунин гуфтанд ки як гӯшаи нави интихобкунандагони ҷавон ташкил карданд. умуман дар бораи вижагиҳои интихоботи баргузор шуда гуфта истодаанд ва мо ҳам монанди дигар хабарнигорону оператороне ки инҷо ҳастанд интизор ҳастем ки Амриддин, дар бораи натиҷаҳо ягон рақаме эълон шуд ё не? ҳоло Бахтиёр худоёрзода дар бораи чӣ гуна баргузор шудани интихобот гуфта истодаанд. мо ҳам интизор ҳастем ки бояд эълон кунанд. дар ин ҷо гуфта бояд бигӯям ки худи номзадҳо аз 4 ҳизб дар ин ҷо ҳузур доранд ва аз ҳизби хайринисо юсуфӣ. хуб, сипос мегӯям. Амриддин Олимов буд ки дар пахши мустақим бо мо суҳбат мекард ва ҳоло агар бозам барқарор шуда бошад хати тамос, ман саволро ба Амриддин идома медиҳам. Амриддин, моро мешунавед? метавонед суҳбатро идома бидед? худи нозирон, шумо имконият доштед ки қабл аз баргузории нишасти хабарӣ бо номзадҳо суҳбат кунед? назари онҳо чӣ буд? ҳанӯз чунин имконият ба даст наомад, чунки раванди ворид шудан ба толор ҳам хеле мо назоратҳоро гузаштем, чораҳои амниятӣ зиёд буданд. ба ҳамин хотир вақте мо вориди толор шудем, аллакай 3 дақиқаи дигар то шуруи ҷаласа боқӣ монда буд. ба ҳамин хотир мо имкони суҳбат бо номзадҳоро надоштем ва баъди эълони натиҷаҳо мо талош мекунем бо худи номзадҳо суҳбат кунем ва назару вокунишашонро дар бораи интихобот бипурсем. хуб, сипоси фаровон. мунтазири суҳбатҳои баъдии шумо хоҳем монд ва мебинем ки натиҷаҳо чӣ гуна мешаванд. ёдовар мешавам, суҳбат мекард бо мо дар пахши мустақим Амриддин Олимов, ҳамкори мо аз ҷараёни баргузории нишасти хабарӣ дар комиссияи марказии интихобот ва райпурсӣ.
من برنامه رو با یک خبری از روسیه پی میگیرم. در شهر سورگوتی روسیه رضوانشاه یوسوفوف جوان 26 ساله توجیک را با 3 ضرب کرد کشتند. جسد او روز 10 اکتبر در جماعت سامانیان نویه مسجد به خاک سپرده شد. فیض‌الله امینов رهبر مرکز ملی و فرهنگی توجیکان وحدت در شهر سورگوت به رادیو آزادی گفت با حقوق‌شناس مرکز دستور داد تا قضیه قتل جوان توجیک را پیگیری کنند تا عاملان این کشتار به جوابگری کشانیده شوند. دوستان رضوانشاه نقل کردند که او روز 6 اکتبر با 1 نفر شهروند داغستانی تبار روسیه مناقشه میکند و در نتیجه 3 نفر داغستانی ها به او حمله کرده 3 کرد زدند. رضوانشاه یگانه فرزند خانواده بوده در سورگوت به تعمیر خانه ها مشغول بوده است. برمیگردم به موضوعهای انتخابات پرزیدنتی توجیکستان. از سالهای 90 به این طرف این 6مین انتخابات پرزیدنتی در تاریخ قریب 30 ساله توجیکستان مستقل می باشد. این منصب بلندترین دولتی چگونه و در کدام شرایط به وجود آمد؟ از لوحه تهیه کرده همکاران ما میتوانید معلومات مفصل بگیرید. منصب بلندترین دولتی مقام پرزیدنتی تاجیکستان سال 1990 به وجود آمد. بعد لغو بند 6 کنستیتوسیای اتحاد شوروی و محروم شدن حزب کمونیستی از حق مطلق رهبری، کشور شوراها به نظامی بسیار حزبی گذشت. در نظام نو با کاتبان اولی حزب کمونیست در جمهوری‌های شوروی که عملاً کشورشان را اداره می‌کردند ضرور بود مقامی بسازند که حق قانونی اداره دولت را به آنها بدهد. برای همین در آن زمان منصب پرزیدنت را تأسیس دادند. پرزیدنت اولین تاجیکستان شوروی همانگونه که برنامه‌ریزی کردند قهار محکموف کاتب اولی کمیته مرکزی حزب کمونیستی شد. شورای عالی او را 30 نوامبر سال 1990 انتخاب کرد. تا این روز 5 سال مسئولیت رهبری کشور را بر عهده داشت. عضو وفادار حزب که با دستور مسکو کار میکرد نتوانست با وضعیت با سرعت تغییر یابنده سیاسی مطابق شود. محکموف ماه اوگوست سال 1991 از تبدلات نافرجام در شوروی طرفداری کرد و با همین به کریر سیاسیش پایان داد. نخستین رئیس جمهوری تاجیکستان 31 اوگوست سال 1991 در جلسه شورای عالی زیر فشار اعتراضگران و همصفان حزبیش استعفا داد. به جای او قدردین اصلانوف رئیس شورای عالی رئیس جمهوری موقت تعیین شد. واقعا در عهد او 9 سپتامبر تاجیکستان خود را کشوری مستقل اعلان کرد. دومین ولی نخستین رئیس جمهوری منتخب مردمی رحمان نبیف شد و به نخستین رئیس جمهوری تاجیکستان مستقل هم تبدیل یافت. تا انتخابش به این مقام عالی در ماه دکبر سال 1991 این سیاستمدار تجربه زیادی کار حزبی و اداری را داشت. رحمان نبیف را هنوز سال 1982 کاتب اولی حزب کمونیستی جمهوری تاجیکستان تعیین کرده بودند. ماه دکبر سال 1985 نبیف در زمان معرکه گرباچوف بر ضد شرابخوری از مقامش برکنار شد. بعد 5 سال رحمان نبیف با یک حرکت غیر انتظار به صحنه سیاسی برگشت. سال 1990 وکیل شورای عالی تاجیکستان انتخاب شد و 23 سپتامبر سال 1990 با کمک همصفان کمونیستش رئیس شورا قدردین اصلانوف را از مقامش کنار زد و جای او را گرفت. در آن زمان وکیلان کمونیست اصلانوف را به معنی فعالیت حزب کمونیست و چپه کردن مجسمه لنین در مرکز شهر دوشنبه متهم می‌کردند. در نتیجه اعتراضهای 2 هفته‌ای نبیف از وظیفه‌اش موقتا دست کشید و داوطلب کرسی رئیس جمهور شد. در انتخابات روز 24 نوامبر سال 1991 پیروز آمد و چند بعد ضدیت سخت بین او و نیروهای مخالفین آغاز یافت. این ضدیت پس از 6 ماه به جنگ مسلحانه بین طرفداران حکومت و مخالفان عبارت از دموکرات‌ها و اسلامگرایان پیچید. 7 سپتامبر سال 1992 رحمان نبیف زیر میل اتهامات‌های مخالفان مسلح عریضه استعفا نوشت. به جای او رئیس شورای عالی اکبرشاه اسکندروف اجرا کننده صلاحیت‌های رئیس جمهور شد. کریر پرزیدنتی رهبری کنونی تاجیکستان 6 نوامبر سال 1992 آغاز یافته است. در آن زمان رئیس نچندان شناخته ولایت کولاب برخلاف چشمداشت سیاستمداران معروف رئیس شورای عالی شد. امام علی رحمانی 40 ساله بعداً آنگونه که معلوم شد به شرافت روسیه و ازبکستان قدرت را به دست آورد. دو کشور در مبارزه های سیاسی داخلی در تاجیکستان به فرانت خلقی گروهی مسلح طرفداران کمونیست ها کمک میکرد.
اعضای فرانت خلقی اساساً زادگان ولایت کولا بودند. از روز 7 سپتامبر سال 1992 کرسی رئیس جمهور خالی بود و از این سبب شورای عالی منصب پرزیدنت را از بین برداشت و تمام صلاحیت‌های پرزیدنت را به امام علی رحمان داد. ماه نوامبر سال 1994 زمان اوج جنگ داخلی در تاجیکستان انتخابات پرزیدنتی برگزار کردند و کنستیتوسیون نو قبول شد. با وجود تحریم از طرف مخالفان و شرکت نداشتن 3/1 اهالی در رأی‌دهی انتخابات را برگزار شده و امام علی رحمان را رئیس جمهور اعلان کردند. تاجیکستان به نظام پرزیدنتی برگشت و این دفعه با امام علی رحمان. Конституция из бывших республик принята в таком сложнейшем обстановке референдумом. Это самые демократичные выборы. 10 سالهای بعدی رئیس جمهوری کنونی 3 دفعه دیگر به این مقام پیشنهاد شد. او را هر دفعه با کسب رأی زیاد پیروز اعلام کردند. بر طبق کنستیتوسیون سال 1994 امام علی رحمان حق نداشت بیش از 2 بار رئیس جمهور باشد. برای رفع این مانع جهتی ماندن در مقامش رحمان 3 دفعه قانون اساسی کشور را اصلاح کرد. اصلاح اول در سال 1999 به پرزیدنت حق داد 7 سال و 1 بار رئیس جمهور باشد. بعد اصلاح دوم در سال 2003 امام علی رحمان حق پیدا کرد 2 دوره دیگری 7 ساله رئیس جمهور شود. بعد اصلاح کنستیتوسیون در سال 2016 امام علی رحمان را پیشوای ملت اعلان کردند و به او حق دادند چند دفعه که خواهد پرزیدنت انتخاب شود. شما ویژه گفتارو از رادیوی آزادی تماشا دارید. انتخابات رئیس جمهور پیش از همه قشرهای کمبیزوات و بیکاری تاجیکستان را که از توجه کمی حکومت و پرزیدنت برخوردارند به بهتر شدن سطح زندگیشان امیدوار کرده است. آنها انتظارند که پرزیدنت آینده خواسته هایشان را اجرا میکند، آرزویی که باید منتظر باشند و ببینند که عملی میشود یا نه. اما تا آن زمان بیاید ببینیم که ساکنان شهر دوشنبه به افسانه اکابر شوی و درباره وظیفه های اولین درجه پرزیدنت آینده چی گفتند؟ خیلی میگم همین دنیا تنجی شود، یاردن شود، پروردگار نگهبان شود. یاردن برای چی شود؟ آخه برای نمی مردکان بیکار و در جا و جای نمی چیکار کنیم؟ یعنی کارخانه سازن؟ نه، که یک کار بیاون بکنن ای مردکان. آخه همه را ارزونه کنه و خداوند لنچه یارد ارزون کنه که جان امبرومه. خدای چیکار کنه با همه خیلی آینده را با همه خیلی آبادی و همه خیلی خلق ما نقص زندگی برن اینا چه خیلی زندگی داریم از نقص همه خیلی میخواهیم که با دلشیم خیلی زندگی کنیم. یعنی فقط همین خیلی دیگر یگان بهبودی نمیخواهید؟ هرچو بهبودی میخواهیم. بچه ها ما با خونن کارگر شون، همه خونن صاحب کسب و هنر شون که تاجیکستان ای دست نتیم. همین خلق مهنت شو ببینه ارزانی شوه نگاه کنه خلقه که بینه چه خلق چه خیلی کار کرده ایسته چه خیلی کیسه مهنت و دیده خیلی ارزان ترک شوه یا چی شوه خودشون میدونن پرزیدنت کرده. هم پرزیدنت آینده باید هم چیزایی که فارخری همه را ایوان برد. تمام. پرزیدنت باید تنجه امانی کنه، نگاه بین کنه کمبغلا را مثال اینوالیدها را مثال تنجه امانی کنه، ارزان و گران کنه، نرخ نوار را فرا را مثال پستی بلندی را نگاه بین کنه. معاش را خیلی به هر حال زیاد کنن. این ما دوار میکنیم ساعت 1 شب میبرایم مثال تا 12 عباده کار داریم. خشگ رحمت می نداریم که مثال ما روی کاریم. که زندگی خلق باید تامینات کنه، خلق یاردن کنه. من فکر میکنم که پرزیدنتی که اول در همین مملکت ما چخلی که صلح صفا است همین دوام دهد. باید آبادانی کند. آبادانی مملکت کند، جای کار شود. جوانا جای کار ببرند، جوانا در داخلی مملکت خوانند، با سواد شوند، خیلی همین پیشروی در تمام سطح جمهوری شود. برندگان عزیز، همین حالا خبر رسید که اولین رقم ها درباره نتیجه انتخابات پرزیدنتی به دست آمده است. امردین بار دیگر اگر مرا میشنوید چی رقم ها را اعلان داشت کمیته مرکزی انتخابات؟
бале шаҳло мо ҳаминҷо ҳастем. Кумитаи марказии интихобот ва райпурсии тоҷикистон бо ба даст овардани 90-92% орои интихобкунандагон эмомалӣ раҳмонро аз рӯи ҳисобҳои пешакии интихобот ғолиби интихоботи президентии тоҷикистон ки 11 октябр баргузор гардид эълон кард. Аз ба гуфтаи Бахтиёр Худоёрзода, раиси комиссияи марказии интихобот ва райпурсӣ, дар интихобот дар умум 85.39% интихобкунандагон иштирок карданд ва бо қарори комиссияи марказии интихобот ва райпурсӣ интихоботи президентии тоҷикистон баргузор шуда эълон шуд. Аз рӯи гузориши Бахтиёр Худоёрзода, Мироҷ Абдуллоев аз ҳизби коммунист 1.17% ороро ба даст овардааст. Ғаффорзода Абдуҳалим, раиси ҳизби социалистии Тоҷикистон ва ҳамчунин номзад ба мақоми президенти кишвар 1.49% фоиз овозҳоро соҳиб шудааст. Латифзода Рустам аз ҳизби аграрӣ 3.3% овози интихобкунандагонро ба даст овардааст ва ба ҳамин тартиб Раҳматзода Рустам аз ҳизби ислоҳоти иқтисодӣ 2.15% овози интихобкунандагонро соҳиб шудааст. Шаҳло, ташаккури зиёд ва тавре дидем тибқи натиҷаҳои эълон шуда эмомалӣ раҳмон бори дигар ҳамчун президенти Тоҷикистон эълон гардид. Ташаккур Амриддин. Бояд бигӯям ки хабаргузории Reuters навиштааст ки барои шоҳреҳон пирӯзии президенти кунунии Тоҷикистон Эмомалӣ Раҳмон мавриди шубҳа нест ва набуд. Ба қавли онҳо таваҷҷӯҳ ба интихоботи Тоҷикистон аз он сабаб зиёд аст ки интихобот дар дигар ҷумҳуриҳои собиқ шӯравӣ Беларус ва Қирғизистон боиси эътирозҳои густурда шудааст. Тафсилотро аз Мумин Аҳмадӣ мешунавем. чунин ба назар мерасад ки президенти ҳампаймони Русия Эмомалӣ Раҳмон дар интихоботи рӯзи якшанбе муҳлати панҷуми президентиро пушти сар хоҳад кард. зеро ҳатто рақибони вай низ эътироф мекунанд ки онҳо раъи овоздиҳандагонро зиёд интизор нестанд. аммо назарсанҷии раёсатҷумҳурӣ мумкин аст ин дафъа пас аз интихоботи ахир дар ду ҷумҳурии дигари собиқ шӯравӣ Беларус ва Қирғизистон боиси тазоҳуроти эътирозӣ шуда камарбанди бесуботӣ дар атрофи Русияро афзоиш диҳад. Раҳмонови 68 сола аз соли 1992 инҷониб кишвари 9.5 миллион нафарии форсизабонро идора мекунад. давраи раҳбарии ӯ ҷанги шаҳрвандиро низ дар бар мегирад. ӯ ба тадриҷ қудрати худро тақвият кард ва бо тағйири конститутсия дар соли 2016 маҳдудияти давраҳои президентии худро аз байн бурд. участкаҳои интихоботӣ бо суруди миллӣ аз тариқи баландгоҳҳо кушода шуданд ва пас аз он сурудҳои ватандӯстона. кормандон ҳарорати интихобкунандагонро ҳангоми дохил шудан ба участкаҳои райдиҳӣ тафтиш мекарданд. худи онҳо ҳам ниқоб ва рӯйсарӣ доштанд. дар яке аз участкаҳои интихоботӣ ки дар гузориши телевизиони давлатӣ нишон дода шудааст, кормандон либосҳои санитарӣ доранд. طبق معلومات کمیسیای مرکزی انتخابات تا نصف روزی علاقه بیش از 44% انتخاب کنندگان رأی خود را دادند. بسیاری ها در این کشور عمدتاً سنی مذهب انتظارند که رحمان که 9 فرزند دارد تلاش میکند تا پسری کلانیش رستم امامعلی را جانشین خود کند. رستم امامعلی هم شهردار پایتخت دوشنبه و هم رئیس مجلس ملی تاجیکستان است. یک ساکن دوشنبه میگوید ای کاش زوادها مثل پیشترک کار میکردند و مردم صاحب جای کار میشد. او گفت که تنها همین را میخواهند. با گفته این ساکن دوشنبه صلح و ثبات برای او از همه مهمتر است. ساکن دیگری دوشنبه که در انتخابات اشتراک کرد گفت برای بهتر شدن وضع کارگران مهاجر و برای آینده آباد جمهوری آواز داده است. هر چهار رقیبان امامعلی رحمان اعضایان مجلس نمایندگان میباشند. همه آنها از تنقید رحمان که اساسگزار صلح و وحدت پیشوای ملت میباشد کناره‌گیری کردند. هرچند آنها میگویند که در انتخابات پیروز خواهند شد، کارمندان معرکه انتخاباتی در صحبت‌های محرمانه اعتراف میکنند که آنها امکان غالب شدن را اصلا ندارند. یگانه حزب مخالف که در کشور باقی مانده است، حزب سوسیال دموکرات با نشان اعتراض انتخابات را بایکوت کرد. با گفته اعضایان این حزب، حکومت میدان مبارزه را برای تامین برتریت حزب خلقی دموکراتی که رئیسش خود امامعلی رحمان است، فراهم آورده است. هرچند در طول 10 ساله اخیر اقتصاد تاجیکستان 6% یا بیشتر از آن رشد کرده است، پاندمی کرونا ویروس به اقتصاد کشور ضربه سخت زد. شما ویژه گفتاری رادیو آزادی رو تماشا دارید. وبسایت رادیو آزادی دیروز جریان برگزاری انتخابات پرزیدنتی رو لحظه به لحظه انعکاس کرد و طوری همکارم کامرسیاتو مسئول سامانه قبل از شروع برنامه میگفت کاربران نیز در اظهار نظر فعال بودند. حالا کامرس در پهلوی من در استودیو است. کامرس، خب عموما خوانندگان از انتخابات چی برداشتی داشتند؟ تشکر شهلا.
البته خلاصه ها برداشت ها خیلی گوناگون هستند، هم مخالفان هستند هم جانبداران هستند، اما اکثر کاربران ما دیروز در سامانه رادیو آزادی بیشتر شیوه برگزاری انتخابات و همچنین آمار اعلام کرده مقامات را درباره اشتراک رای دهنده ها در نقطه های آوازدهی زیر شبهه گذاشتند، در حالی که مسئولان کمیسیون مرکزی انتخابات گفتند که تنها در 9 ساعتی برگزاری انتخابات تقریبا 3.5 میلیون کس آواز دادند. کاربران میپرسند که این رقم ها از کجا هست و بر اساس کدام حساب ها است و من مجبور هستم بعضی از شهرها را که با خود آوردم در اینجا خوانم. میبینیم که یکی از کاربران در اینجا نوشته است که تصور نمیکنم که بیش از 3 میلیون کس به نقطه های انتخاباتی ریخته باشند. به قول این کاربر ما اگر چنین می بود از کوچه ها گذشتن کمی مشکل تر میشد. بله، در مقایسه با روزهای دیگر حرکت آدمان در کوچه ها بیشتر می بود. این البته این مشاهده یکی از کاربران است، اما یگانه هم نیست، چون که ما با این مضمون شهرهای دیگر گرفتیم و در سامانه ما گذاشته شده است. یک کاربر دیگر ما در سامانه رادیو آزادی نوشته است که اگر شماره آوازدهنده ها را حساب کنیم اینا بیشتر از 4 میلیون نفر هستند. از این حساب تقریبا 2 میلیون کس در روسیه و کشورهای دیگری خارجی زندگی میکنند قرار دارند و آنهایی که در خارج هستند نه کم از 5% آواز دادند. یعنی این خواننده پرسیده است که 3 میلیون گفته کیها را شما حساب کردید و کیها را در نظر دارید. البته به این مضمون شهرها زیادن. شهرها تشکر. کیومرث خودت گفتی که خواننده ها بیشتر از شیوه برگزاری انتخابات بحث کردند. از چی راضی هستند، از چی ناراضی هستند؟ اساسا ناراضگی آنها از اون است که بیشتر خواننده ها گفتند که یا گویم که ادعا کردن یا شکایت کردن که دعوتنامه نگرفتن برای رفتن به انتخابات و آنها گفتند که نه تنها 1 نفر یا 2 نفر تمام اعضای عائله دعوتنامه نگرفته بودند و به همین خاطر به نقطه های انتخاباتی نرفتند. و شکایت دومی آنها از این است که میگویند که در نقطه های رای دهی هنگام آوازدهی مشاهده کردند که ناظران، هم ناظران بین المللی و هم ناظران داخلی در نقطه ها خیلی کم به نظر می رسیدند. یکی از کاربران در اینجا نوشته است و من شرحش رو با خود آوردم، میگوید که بر اساس معیارهای جهانی انتخابات باید در یک نقطه 2 یا 4 ناظر باید حضور داشته باشند، جریان انتخابات را ببینند که در اونجا چی میگذرد. اما او گفته است که مقامات میگن همگی 145 ناظر بین المللی داشتن و به حساب این کاربر ما این 145 نفر برای 70 اوچسکه انتخاباتی بسندگی میکند. و این پرسیده است که اوچسکه های دیگر رو کیها نظارت کردن و آیا اینها توانایی نداشتن که هم در این اوچسکه باشن و 10 اوچسکه دیگر رو نظارت کنند؟ بله، وابسته به شهرها فهمیدم کیومرث، اما وابسته به فرستادن ویدیوها، عکس‌ها از جریان برگزاری انتخابات خواننده های ما فعال بودند یا نه؟ به هر حال خواننده ها فعال بودند در فرستادن بعضی عکس ها، بعضی ویدیوها. چند از این ویدیوها در صحیفه های ما در شبکه‌های اجتماعی نشر شدند. از جمله اگر دیده باشید شهلا و هم پیشنهاد میکنم از بیننده ها که در صفحه فیسبوک ما ببینند مراجعه یک مهاجر تاجیک بود درباره انتخابات که میگفت که آنها در یک شرایط بسیار هم وزنین هستند، چون میدونی زمان پاندمی است، راهها بسته است و از جمله بیکاری هست، هم مشکل رقم یکی مهاجران در روسیه است. و برای همین آنها امیدوار هستند که هر کسی که رئیس جمهور میشد باید که به مشکل آنها هم برسد و آنها را از خاطر نبرارد که یک بخش مهم، یک بخش گویم که نان آوران تاجیکستان در روسیه هستند. یعنی به خاطر کار بعضی آنها دیروز به آوازدهی هم نرفته بودند. بله، این را خودی مقامات تاجیکستان هم میگفتند، چون به قول آنها نقطه های رای دهی در همه گوشه های روسیه نبودند، تنها در بعضی مرکزهای شهرها وجود داشتند و از یک طرف آنها جای کار داشتن، باید کار میکردند و باید اجازت کارفرما رو میگرفتند. همچنین بعضی دیگر میگفتند که راهها دور است، راهگیران ندارند یا که حجت هایشان درست نیست. برای همین مشکل است برایشان. سپاس کیومرث عزیز. خوب یادآور میشم که کیومرث تو مسئول وبسایت رادیو آزادی است. لطفا بینندگان عزیز شما نیز در نوشتن شهر فعال باشید. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید.
خب بینندگان عزیز، یادآور می‌شویم که چند لحظه پیش کمیسیای مرکزی رایپرسی و انتخابات تاجیکستان الکی اولین نتیجه ها رو اعلان کرد و طبق نتیجه های اعلان شده امامعلی رحمان پرزیدنتی عمل کننده تاجیکستان برای 7 سال آینده همچون رئیس جمهوری تاجیکستان انتخاب گردیده است و دیگر نامزدها هم گرفتند، اما آوازهایشان خیلی کمتر از امامعلی رحمان بوده است. خب باید بگم که ما این موضوع رو در برنامه‌های بعدی نیز برای شما ادامه خواهیم داد، یعنی پوشش موضوع انتخاباتی رو ما در نظر داریم که با کارشناسان توجیک در این زمینه صحبت کنیم. همچنین موضوعهای دیگر نظر مردم رو در رابطه با برگزاری و جریان برگزاری انتخابات، همچنین نتیجه های اعلان شده به احتمال زیاد در دست خواهیم داشت. یادآور میشم که برنامه بعدی ما رسو بعد از 6 ساعتی دیگر در همین جا منظوری شما میگردد، در پخش مستقیم نیم ساعت ادامه خواهد کرد و من سپاس میگویم که شما در این صبح بر وقت ما رو همراهی کردید. همچنین ما منتظر شما در برنامه بعدی خود خواهیم بود و شعله گلخواجه بودم همراهتون با جمع همکارانمان. روزی خوب داشته باشید. خداحافظی نمیکنم.